السلام علیکم۔ ڈاکٹر اشرف جاوید ملک تہاݙی خدمت وچ حاضر ہے تے سلام عرض کریندے۔ سئیں، کیا حال ہن؟ امید ہے ٹھیک ہوسو، خیر خیریت نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ سماجی جیڑھے سارے ایشوز ہوندن، بہت سارے کریٹیکل ایشوز ݙیکھݨ کوں ملدن۔ کل ہک نوجوان ملن، روندے ٻیٹھے ہن، اکھیں چوں ہنجوں۔ تے نال آلے کنوں پچھیم، اوندا ہک دوست کھڑا ہا، میں آکھیا، "کوئی کیا مسئلہ ہے؟" اوں آکھیا، "بھئی، اے بریک اپ تھی ڳیا تے اے اپݨے سر اچ سلھ مریندا پیا ہا۔" میں آکھیا، "یار، پہلا بندہ ݙٹھے جیڑھا بریک اپ دے بعد سلھ مریندا پیا ہا، ورنہ تاں سلھ مار ݙیندن۔" تے خیر، میں اوں نوجوان کنوں پچھا، میں آکھیا، "یار، ڳالھ سݨ، تیکوں پہلے بریک اپ تھئے؟" اوں آکھیا، "جی ہا۔" میں آکھیا، "ہݨ ایں ٹائم تیکوں نروس بریک ڈاؤن تھیا ٻیٹھے، بی پی تیݙا لو ہے، اکھیں تیݙا لال ہن، حالت تیݙی خراب ہے، تاں کیوں تھیا بریک اپ؟" آکھے، "میری بندی جیڑھا ہے نا، او کہیں ٻئی نال، ٻئے بندے نال اوندی محبت تھی ڳئی اوکوں، تے میکوں انہیں جواب ݙے ݙتے۔ میں تاں امیدوار ہامی، میں شادی کرݨا چاہنا ہامی۔" اور میں آکھیا، "اچھا، کیا تیکوں اوندے نال سچی محبت ہئی؟" آکھے، "جی ہاں، میکوں اوندے نال سچی محبت ہئی۔" میں آکھیا، "اچھا، خیر، سچی محبت تے بریک اپ، اے میں کہ جدید دور دے ݙو نویں موضوعات ہن۔" میں کہ سچی محبت ہووے کہیں ہک عورت دے نال تہاکوں، یا کہیں نوجوان کوں کہیں ہک لڑکی دے نال، چھوہر نال سچی محبت تھی ویندی ہے، تاں شدت ایندی جیڑھی ہوندی، او عشق اچ بدل ویندی ہے۔ تاں اگر چلو کہیں نال سچی محبت ہے تہاݙی، ول عشق وی تھی ڳیا تہاکوں۔ غالب تاں ایندے بارے اچ ایہو آکھا ہے، "کہتے ہیں جس کو عشق خلل ہے دماغ کا۔" تاں اگر خلل میں کہ پے وی ڳئے، تاں ایندے اتے ثابت قدم رہو۔ اگر چلو تساں نہیں رہے، ݙوجھے پاسوں تساں رہے وے، ݙوجھے پاسوں تہاݙی جیویں بندی آہدے ٻیٹھے وے، بندی تاں اللہ دی ہوندی ہے تے بندہ اللہ دا ہوندے، تے تساں آہدے ٻیٹھے وے میݙی بندی، تساں اوکوں مل گھدا ہئی۔ میں کہ اوندے جیڑھے ولی ہن، اوندے جیڑھے مالک ہن، اوندے والدین ہن، چلو اگر او ہٹ ڳئی اپݨی ایں محبت توں، ایکوں عشق تاں میں نہیں آہدا، ایکوں محبت آہداں۔ اور اڄ کل جیڑھا نواں زمانہ ہے، ایں دور اچ تاں محبت نظریہ ضرورت دے تحت ہوندی ہے۔ بس تہاݙیاں کجھ خواہشاں، کجھ ضرورتاں، کجھ معاملات، مسائل ہک ٻئے نال اٹیچ تھی ویندن تے کم چلدا رہندے، اور جݙلے ضرورتاں پوریاں تھی ویندن، بعض اوقات اے کم ختم تھی ویندے۔ تاں میں آکھیا نوجوان کوں کہ تیکوں واقعی سچی محبت ہئی؟ اوں آکھیا، "جی ہاں، میکوں سچی محبت ہئی۔" اوں ٹائم اوندے ہنجوں رک ڳیا۔ میں آکھیا، "اگر تیکوں سچی محبت ہووے ہا نا، تیݙے ہنجوں دے درمیان وقفہ نہ آوے ہا، تیکوں غشی دے دورے پوون ہا، توں بے ہوش ہوویں ہا، توں کہیں بیڈ تے ہوویں ہا۔ اچھا، کݙہیں میں کہ اپݨے رب نال تیکوں سچی محبت تھئی ہے؟ توں جو روندا ٻیٹھیں، کݙہیں اللہ پاک دے مسجد دے وچ، اللہ دے حضور توں ایویں رنیں؟" آکھے، "کائنا، دعا میں منگداں۔" میں کہ یار، ڳالھ سݨ، اسلام دے وچ ایسا کوئی تصور کائنی کہ تساں کہیں دے نال ایویں سچی محبت کرو اور او محبت ترٹ ونڄے تے تساں رووو۔ ایندے وچ اے ہوندے کہ ٹھیک ہے، مجازی عشق حقیقی عشق آلے پاسے گھن ویندے۔ تساں دھکا کھاندے وے، ولا نمازاں پڑھدے وے، اللہ کنوں منگدے وے۔ تے میں تیکوں ہک مشورہ ݙیواں؟ میں آکھے، "ݙیوو۔" میں آکھے، "یار، سچی محبت ہوندی کائنی، عشق ہوندا ہی کائنی۔ اے محبت ہوندی ہے، نظریہ ضرورت دی ہوندی ہے۔ تے اگر سچی محبت ہووے ہا تاں جیڑھا بندہ ہے، اوندے واسطے ساݙا جیڑھا مذہب آہدے، ݙوجھی شادی اگر استطاعت رکھدے وے کرو، تاں اے تاں معیشت دا کم ہے۔" میں کہ معیشت تہاݙی اچھی ہے، اچھے عہدے تے ہیوے، ٻہوں اچھا کماوݨ آلے ہیوے، تے کہیں ٻئی جا تہاکوں محبت تھیندی ہے تاں ݙوجھی شادی ہے، ول تریجھی وی ہے، چوتھی وی ہے۔ تاں اگر تہاکوں عشق کہیں ہک زنانی نال ہے، ٻہوں زیادہ محبت عشق ہے، تاں ول ݙوجھی شادی کیوں میں کہ کریندے وے تساں؟ اور مذہب ایندی اجازت کیوں ݙتی؟ ہیں ڳالھوں ݙتی نا، میں آکھیا کہ اے نظریہ ضرورت ہے، اے تہاݙا اندھا عشق نی، نہ سچا عشق ہے۔ خیر، اوکوں میں ایویں سمجھایا تے تے میں آکھیا، بھئی ݙیکھ، تیݙی سچی محبت کائنی، توں ایں کنوں نکل ونڄ، اے کوئی ریلیشن بݨدا ہی نہیں۔ اے ریلیشن بݨدا ہوندے گھر آلیاں کنوں، گھر آلیاں دے ذریعے رشتہ بھیڄݨ دا، اگر او قبول کریندے، ݙوجھا جتھاں رشتہ تساں بھیڄے، اوندا والدین قبول کریندن تاں ٹھیک ہے، اگر نہیں کریندے تاں تساں صبر تحمل دا مظاہرہ کرو، ٻہہ جا، ٻہہ جا، جتھاں کن تہاݙا اللہ پاک نے لکھے تھی ویسی۔ خیر، اوکوں میں تسلی ݙتی، اوندے کیتے میں چائے منگوائی، چائے پیتی اوں نے۔ تے آکھے، میکوں اپݨا نمبر ݙیو۔ میں آکھیا، ایں ڳالھ دا تعلق نمبر نال نہیں۔ پتر، میں تیکوں سمجھا ݙتے، اڳاں تیری مرضی، دھکا اساں ہی کھادا ہا، تے لیکن اساں ایں طرح نہ گھدا ہا جیویں توں گھدی ٻیٹھیں، نہ بندی آلا ساݙے کول لفظ ہا، نہ ساݙے کول ایں طرح دے اندھے عشق آلا لفظ ہا۔ تے صبر کیتا ہئی اساں اور اپݨے والدین دی رضا دے مطابق۔ رشتہ داراں ساݙی شادی تھی ڳئی ہئی اور باقاعدہ رشتہ بھیڄا ڳیا، شادی تھی ڳئی۔ تے اے ساری میں کہ فضول ڳالھ ہوندی ہے، ایں طرح جیویں تہاݙا مائنڈ بݨیا ہوئے۔ تاں خیر، تفصیل لمبی نہیں کریندا۔ اڄ کل ساݙے ہر ݙوجھے تریجھے جوان کوں ایویں دورے پوندے، نروس بریک ڈاؤن تھیندے، ایویں بندی بندے آلا جیڑھا ہے لفظ استعمال تھیندے اور بریک ڈاؤن the لفظ استعمال تھیندے۔ اور موبائلاں دے ذریعے وی ہک تعلق ودھدے۔ انسٹا ایندا بہترین مرکز ہے، فیس بک، انسٹا، ایں طرح دا چیٹ GPT تے ونڄ کھڑدن، یا اݙے ونڄ کھڑدن، اپݨا سنیپ چیٹ تے ونڄ کھڑدن۔ تے ایݙو اپݨے تحریراں کوں مؤثر بݨیندن چیٹ GPT توں، تے اڳاں ول سنیپ چیٹ دے ذریعے جیڑھا نا بھیڄیندن۔ بڑے رائٹر بݨدن، دانشور بݨدن، بڑے مجنوں تے لیلیٰ بݨدن، ہیر رانجھا بݨدن، سسی پنوں بݨدن۔ لیکن انہاں ظالماں کوں اے نہیں پتہ کہ عشق دے وچ جیڑھا ہمیشہ قربانی ݙتی ہے تاں زنانی نے ݙتی ہے۔ پائیدار جیڑھی محبت ہوندی ہے، عورت دی ہوندی ہے، او کریندی نہیں، اگر کریندی ہے تاں ول پچھاں ہٹدی کائنی۔ تاں ہیر دی محبت کوں ݙیکھو، زہر ݙے ݙتا ڳیا۔ لیلیٰ مجنوں کوں ݙیکھو، تاں اتھاں کنی سسی غریب جیڑھا ہے نا، صحرا اچ رل مری۔ تاں سوہݨی ماہیوال اچ ݙیکھو، چلو ہک بندے نے قربانی ݙے ݙتی۔ تاں خیر، زیادہ جیڑھی میں کہ پائیدار جیڑھی محبت ہوندی، ہوندی زنانی دی ہے۔ تے بندہ جیڑھا ہے، او معیشت دا بادشاہ ہوندے۔ اللہ تعالیٰ نے اوکوں تو بادشاہ بݨائے اور مقدم رکھے اوکوں۔ تے بہرحال، جیڑھے نوجوان میری ڳالھ سݨدے پن، میں ایہو آکھساں، اپݨے اتے قابو پاون، معیشت کوں مضبوط بݨاون، کہیں کاروبار آلے پاسے ونڄن، روزی روٹی آلے پاسے ونڄن، خود کوں مضبوط اور بہترین معاشرے دا فعال شہری بݨاون، تاں شادی جتھاں مرضی ول پسند دی کرن، جتھاں کرن، تاں آرام نال تھی ویسی، کیونکہ جتھاں کہیں تہاݙا رشتہ ویندے تاں اڳلے ایہو پچھدن کہ چھوہر کیا کریندے؟ اگر تہاݙا عشق محبت آلی ڳالھ ہووے ہا تاں او پچھن ہا، چھوہر کتنا عشق کریندے؟ نہیں، معیشت سب توں مضبوط جیڑھا رشتہ ہے، تعلق ہے، او تہاݙا اے ہے کہ تساں ݙیسو کیا، تساں کھویسو کیا، تہاݙے پلے کیا ہے؟ تاں میں نوجواناں کوں ایہو آکھساں کہ اپݨے والدین دے ٻانہہ ٻیلی بݨن اور معاشی طور تے خود کوں خود کفیل بݨاون، اچھا کوئی کاروبار کرن، اوندے بعد جیڑھا ہے شادی آلے پاسے آون تے والدین دی رائے کوں مقدم رکھن، بھاویں ساݙیاں اے بیٹیاں ہن، بھیݨیں ہن، یا ساݙے اے چھوٹے بھرا ہن، جنہاں کوں یکدم ایویں عشق تھیندے جیویں فلو تھیندے یا نزلہ زکام تھی ویندے یا کھانسی بخار ایویں یکدم موسم بدلے تھی ویندے، تاں انہاں دی کیفیت ایویں بدلدی ہے۔ تے خدا دے واسطے، اے چیٹ تے یہ تے وہ تے سوشل میڈیا، ایں کنوں ذرا ہٹو۔ رزق روزی آلے پاسے آؤ، کماؤ، کجھ پیسے جمع کرو، کجھ بݨو، ول جتھاں آکھسو تہاݙا رشتہ وی تھی ویسی اور والدین کوں راضی رکھدے ہوئے تہاݙی جتھاں کن آکھسو اتھاں شادی وی تھی ویسی۔ اللہ پاک جزا ݙیوے، تہاکوں سلامت رکھے، خوش رہو اور ڈھیر ساریاں میری طرفوں دعاواں نوجوان نسل واسطے، سارے اڄ دی جیڑھی یوتھ ہے اوندے واسطے۔ اللہ تہاکوں سلامت رکھے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ السلام علیکم۔ ڈاکٹر اشرف جاوید ملک کوں ݙیسو اجازت، پروگرام پاسبان دے نال، اور شیئر کریسو، نہ بھلسو میری ایں گفتگو کوں شیئر کرݨا، لائک کرݨا، کمنٹس ݙیسو۔ انشاءاللہ دوبارہ ملاقات تھیسی۔ اللہ حافظ۔